دادا گناہگار ہو سی تا تیرا بابا گناہگار ہو سی فرمایا میرے پاپ بہت زیادہ ہیں میرے جرم بہت زیادہ ہیں فرمایا دنیا دا او غلط غلیظ کم جڑائے اور نہ کی توے میں ہر کم کی جائے فرمایا میں وڈا پاپی تے مجرمہ اگر آسمان کروں کے شہوتی ہے تو تیرے ابے دے گناہ وڈین اللہ نے فرمایا موسیٰ ولی دے بچے سوال کی تے بابا اے حال سنا کیا تیرے گناہ کروں وڈی بھی کوئی شے ہے یا کہنا کیا تیرے جرم وڈے کیا تیرے گناہ اتنے بارے اتنے گناہ کروں وڈی کوئی شے ہے یا کہنا اللہ نے فرمایا موسیٰ میرے بندے دی شرمندگی ختم ہو گئی ہے میرے بندے دی ندامت ختم ہو گئی ہے میرے بندے دے خوشی کرو آثار چہرے دے نمودار ہو گئے میرا بندہ مسکرا پہ اور مسکرا کے اپنے بچے کو جواب دیا دے دے ادھے ہاں میرا بیٹا اگر میرے گناہ کرو کئی شے وڈی ہے تو میرے رب دی رحمت وڈی ہے اللہ دی رحمت فرمایا میرے گناہ کنو وڈی ہے اباب جی وقار اللہ نے فرمائے اے موسیٰ میرے بندے دا اقرار جرم میں رب کو ڈاڑا پسند آ گئے میرے بندے دے ندامت دے آنسو میں اللہ کو پسند آ گئے میرے بندے دا میری ذات دے ہوتے کامل یقین اور رحمت والا جملہ میں اللہ کو بڑا پسند آ گئے فرمایا میں اللہ نے ان بندے دے سارے پاپ سارے خطاواں سارے جرم معاف فرما دیتے نا بلکہ گناہ کو نیکی اندر تبدیل فرما دیتے نا اگر این ٹائم دنیا دے اندر اگر کوئی نیک بندہ ہے تو یہ نیک بندہ ہے موسیٰ کلیم اللہ دعوتی تھی کہ ہکی نبھار دے اندر انہیں پاپ ختم تھی سکدر موسیٰ کلیم اللہ دعوتیوں میں اللہ دی رحمت دے ہوتے اتنا یقین رکھے اللہ انہیں ختم معاف فرمانے دے ہوئے رسول اللہ دا نوکر دے غلام ہوئے زہرا دے بابے دا کلمہ پڑھن والا آونگے شب برات اراد دے اندر فرمایا اراد کو جاگ کے اللہ دی بارگاہ دے اندر گر گرا کے اپنے گناہوں دی معافی چمکے کیا خیال ہے اگر رب موسیٰ کلیم اللہ دے امتی دے حال دے رحم و کرم فرما سکتے کیا زہرا دے بابے دے غلام دے حال دے رحم نہیں کر سکتا آون جو الہ دے اندر اپنے گناہوں دی معافی منگنو اللہ کنو رزق منگنو اللہ تو کریم کرم کرن والا ہے ایراد اللہ اکبر میں اتنا عرض کرنا چاہنا احباب زیوکان 1000 روپے دی شے ہوئے سیل لگ ونجے 100 روپے دی شے ہوئے 1000 روپے دی انہا ریٹ کتنا کا دیتا ونجے بولو چاہاں 100 روپیہ میں توارے کنوں پوچھنا کتنا رش لگ ویسے ہر بندہ آکسی ڈھوریال دا کوئی بندہ خالی کہنا ویسی آکسی 1000 روپے دی شاید 100 روپے میں کیوں نہ گننا میں توارے کنوں پوچھتا شب برات دی رات سیل علی رات دی تو آؤ تو صحیح نا اپنے گناہوں دی معافی تا منگو نا اللہ دی بارگاہ دے اندر گر گڑا کے منگو تو صحیح ہو کریم ہے وہ رحمت کے دریا پہ وہاں دن اللہ اکبر آہنو دی بارگاہ دے اندر میں کل مقا دیتی ہے آونو دی بارگاہ دے اندر جھونے پھیلا صدقہ زہرا دے بابے دا دے کے منگ دے سئی او کریم اتنے او رحیم اتنے او دی رحمت دا کوئی حد بننا کہنی او دی رحمت نہ تلانے چاہنی ہے نہ پڑھنے چاہنی ہے اللہ دی رحمت اتنا وسیع ہے آپ منگ دے سئی اللہ دی بارگاہ دے اندر پر اتنا عرض کرنا چاہنا ارات ولگنے سارا سی فتح نصیب تھی بھی نہ تھی بھی یہ وقت حضور بیٹھے فرمائیں اللہم بارک لنا فی رجب و شعبان اللہ رجب دے اندر اس سارے واسطے برکتاں عطا فرما شعبان دے اندر بھی برکتاں عطا فرما وبلغنا الى رمضان اور سکو ماہ سیام تک پہنچا سبحان اللہ عظمت والا مہینہ آمن والا ہی وے آج کنو تیاری شروع کر رہے ہو ماہ سیام ماہ شعبان اتنی عظمت و رحمت و برکت والے مہینے ہیں جلی دعا ہے خلا کے کائنات مالک ارض و سماعت برائے جاگرن تولا آمن قبول فرماوے حضرات علماء دی محبت اور انہ دی آمد میرا کریم قبول فرماوے
عزیزم حافظ محمد عاصم صاحب دی عقیدت و محبت میرا کریم قبول فرما کے بہترین اجر و ثواب عطا فرماوے اللہ گھر دے اندر خیر و برکت عطا فرماوے فقیرانہ آئے صدا کر چلے یہ تم خوش رہو ہم دعا کر چلے وما علینا الا البلاغ المبین